ادا هي اسان جي گوٹ جي سوه جا جو مٺل ۽ ادو علي حيدر اج سج نڪتو ا تلي حيدر به ٻار نڪتو ا جنوري جو مهينه ۾ ما جن جو ويڊيو ڀريندو ا وہ جنا تو گزاريندو تڪڙو بھئي نه ڪر الا آرام ڪر سج نڪري ته پون نڪري ها سسي تو ٿي جا ها سي تو ٿي نه بولو هي جيڪيٽ ته وٺ نه پيا پيا پو بنا پو بنا پو بنا تو نڪري يوني دي قرارا نكتا بطر ياد بيا کني جن بالي ادر نتو نكري ما جنبائي بس اسي جاتي تاو ها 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 تو کجا روالي ما جا جو اسا جو ہی اسا بتا جاؤں بر تو تو انه دي آئے تھد میں چاہاں بھی پیتی دی بر علی ادر چونا آجو علی ادر کسی اوشی اللہ آئی تا خوش نا علی ادر آجا خیر تبر سعید ہے اللہ خیر اللہ خوش گندوی بدين اين تبنى هنا بمورا بدنى جلو انا اكل كدافي بس بوي لا دو بس كرهي دادي يا متلا مورا بدنى جلو انا نا تو كسار واتي يا جلو تو كسار متلا كسار واتي بي متلا جي رالي پي آسما تتا الله خوش کرے ادو گاج مان وڈڑا ہیں بزرگ ہیں پانچ جا چولی در مٹھل جیسا یادگار مجھے ویڈیو ا اج تھڑی محبت میں ائی اج تاریخ کا ہی یاد تھڑی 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 ا ارے جنوری 12 24 والا خوش کرے نا اللہ آیا تی جن صحت جن